بس کیا کر رہا ہوں اچھا مارا اچھا مارا بیا چھنا اس کی ہی بیا چھنا کیا کی ہے اسہ چھنہ تیتھ گزارا کی اس بیکار اس منڈ تس کرو کیا اس انو کت اس کھانا سبزی تک میٹرس کت کت انو اس کت انو اس غریب غربات اس ونان کی دپا یہ تلتو تھود اس مت کرتو یت ظلم تہ کی ظلم ظلم مگر یہ گو زیادہ ظلم یہ گو زیادہ ظلم بوست بی کیا اس کیا کور اس نے کنہ ستی غریب غربات موت لارت گئی لارت دکاندار سہ کیا زینان شریفس عیال کثیر کران کیا اہن حظ تھی تی دیو اس انصاف تھی تی ورنو تھی چھو نیران میڈیا ول نیران پتہ گھر بس مے کھین اس کہین کر یہ یوتان مران دہس ات پہ بت پاور بند سہ تک بند اس مز لگان فاق بیکاری یہ مونڈ یہ خاندار یہ مونڈ سے